Axa kem ke. Axa tu kem ke kêm tarufa bike. خدا نشیم تو تعارف کردی من تو کم که از خدا میتمه. خلام خدیوی تو سعی محو کم که کی قصه کردی. گو خدا چرا یک چنه الا بلا یا ته هری یا از بیاد ناچم از خانه ها در دیمت حتی ساعت کشیدن جوی هم از ناچ. حتی 10 ساعت ده سعی تا سعی بویدت و همین گله برون. آجا کم قصه کردی کم که کم قصه کردی. دیوان کچل سرزیکان دکم و سهم ایشو موی صد ساله وگ ندیدی همه ده وگ دیوان دی. و خبرم که اصلا تاور گوی خانه را ترات رو اینه. ای خدا تراتر که زیده لی دادم. کرو دفنوی چنده. مقونو وگو کنه که تراتر. گو گدوی دهره. انا چه سعیده. گو کاری دارم دویت تا گو. کرو ده خانه تشته بیته بیا نبیشه. گو با ترانه سیت بای داره ری بدم. تو غلط. با تو نبینی ری یک تا. انا چه؟ کرو ری خود نچن ری ندامت تلی دیوی چو نقرم. گو بای در اقصانه که خدا هن تبرم تب بمی ها. نعوتیم از قربانه کچلی ترکم. اوی الو تی الو تو چونی تو باشی. الو ببخش تو خدا خصویه ببخش الو ببخش. اینجا تخونم گفت چو سعیده سعی بابیتا چو. آقای خاله علو ببخش خدا من نزایم بود خبر. موم علو تو خودت مو ببخشه مو گو خمونه از مو ببخشه. کرو علو علو بحو. بحو. رو علو انا علو. معاونت راهنمایی و رانندگی کوچا ما.